مردم گنگ بہ بیت بلے۔ نبشتہ کار وحید واحد۔ مردم نزانت چے بہ کنت، چے بگوشیت، چے نبشتہ بہ کنت۔ ہرچی گوشے، ہرچی نبشتہ کنے یا ہرچی کنے، میاریگ ئے۔ مردم و ہمے ودار ءَ آں کہ کجا مردمے رد نبشتہ بہ کنت، ردے گپے یا ردے بگوشیت یا دگہ انچیں ردی یے بہ کنت کہ ما آئی ءَ ایر جنیں، آئی ءِ سرا شرگداری کنیں۔ آ دگہ گپے کہ آئی ءَ اگاں یک چیزے نبشتہ کتہ یا گپے جتہ، بگندے آ وتی جاگہ ءَ راست بہ بیت یا اے آئی ءِ وتی ہیال ءُ لیکہ آں، یا بگندے آئی ءَ ہم یقین ءُ ستک ایں کہ پہ زور ءُ نازانتی مئے ساہ مھکم کنگ بیتگ آں۔ آئی ہماہاں پروشگا ایں ءُ راستی ءَ دیما آرگا ایں۔ بلے لس مکلوک ءِ سسا ءِ تہا اے پگر نادینگ بیتہ کہ ایر جنگی ایں، میاریگ کنگی ایں، جنگ ءَ و الم ءَ چیڑگی ایں۔ تو کجام سرحال بزاں ٹاپک ءِ سرا گپ جنے، کجام چیز ءِ سرا نبشتہ کنے، ادا و ہر چیز رد انت۔ تو اگاں عشق ءُ عاشقی ءِ سرا چیزے نبشتہ بکنے، گڑا تئی سرا باریں چنچو پتوا دیاں، ترا چے چے نہ گوشاں۔ ترا اے گوشاں کہ ترا اے وڑیں گپ زیب نہ دنت۔ اے نی وانگی چیزے تو نبشتہ کتہ؟ کجا دھوکہ وارتہ جان؟ کپاتے گوں تئی نبشتانکاں۔ ہمے وڑیں باریں ترا دگہ چنچو تژن جناں، چنچو بہتان تئی سرا لڈاں۔ اگاں تو وتی بنکی حق، گلامی، ظلم ءُ جبر، پدمنتگی ءُ اے دگہ لوٹانی بارہ ءَ چیزے نبشتہ بکنے، گڑا ترا چاریں نیمہاں بیہار رسیت کہ ہاموش بی، وتی ہیال ءَ بدار۔ مذہب ءِ حوالہ ءَ وتی مجال نے تو سوالے چست بکنے، بلے چاہے محمد یا حدیث گوشاں کہ آدھا علم سوال میں ہے۔ بلے اے دین دوستاں کئے بہ سمجھارینی؟ آ وتی ستک ءُ یقین ءِ سرا انچو مھکم انت کہ تو چاہے راست گوشگا بہ بئے یا راستی ءِ پٹ ءُ پول ءَ بہ بئے، آہانی ہیال ءَ تو رد ئے، تو دروگ بندگا ئے۔ سیکس ءِ وڑیں جیڑہ ءِ سرا گپ جنگ یا نبشتہ کنگ و بلائیں بے حیائی یے لیکگ بیت، بلے چہ لوگ ءِ بنکی اشتے۔ بلے قوم ءَ کئے سرپد کنت؟ باز برا مردم اے گوشاں کہ پلانی پلانی ءَ ونتہ نی گنوکے، پلانی ءَ وانگا ایں گنوک بیانی، پلانی ءَ گوش دارگا ایں گنوکے، نزانے چونیں چونیں سوال چست کنت، چونیں چونیں گپ جنت یا چے چے نبشتہ کنت۔ اے و چاگرد ءِ چٹ ءَ ڈن ایں۔ منی واجہیں برات ءُ بانکیں گواراں، بگندے آئی ءِ تہا شعور ءُ آگاہی نوکی اتکا۔ آ نوکی زند ءَ سرپد بئیگ ءَ ایں۔ آ بگندے ہما چیزاں یا سوالاں دیما آرگا ایں کہ شمئے چمانی دیما اندیم آں، یا بگندے ہما جیڑہانی سرا نبشتہ کنگا ایں یا گپ جنگا ایں کہ شما آہانی بارہ ءَ نبشتہ کنگ یا گپ جنگ ءَ یا و ترسے یا و اشاں بے کرد ءُ بے حیائی لیکے۔ مردم آخر چے بوانی، چے گوش بداری، چے نبشتہ بکنت یا چے بگوشی؟ یکے گوشی قرآن ءُ حدیث ءُ اے دگہ مذہبی کتاباں بوان، خدا ءِ عبادت بکن کہ مارا ادا یک چکاسی ءِ واسطہ دیم دئیگ بیتہ۔ دومی نیمگا یکے گوشی لبزانکی کتاب بوان کہ لبزانک ترا تئی سوالانی امبارے جوڑ کنت، ترا جیڑگ پرماہاں، ترا سوچگ پرماہاں، ترا تئی زندمان ءِ اصلی دروشم ءُ بزانت ءَ سرپد کناں۔ ءُ لہتے گوشی دلبڈی دئیوکیں کتاب بزاں موٹیویشنل بکس بوان، پرچا کہ اے وڑیں کتاب ترا دلبڈی ءُ سکین دیاں، ترا جیڑگ پرماہاں، ترا گیو اپ کنگا نئیلاں، ترا تئی مقصد ءُ مولانی گرگا مدد ءُ کمک کناں۔ ہمے وڑا یکے گوشی سیاسی کتاب بوان، دومی گوشی لسانیاتی، یکے گوشی معاشی، دومی گوشی نفسیاتی، یکے گوشی فلاسفیکل ءُ دومی گوشی چاگردی ءُ سماجی۔ ہمے وڑا ہر یکے وتی وڑا وتی وڑے گپ جنت۔ آ ترا ہما کارا گوشی بکن کہ وت کنگا ایں۔ آ اے نزانت کہ تو دگرے ءُ آ دگرے۔ تئی تہا دگہ ہنر ءُ ہیل است ءُ آئیگا دگراں۔ آ اے گپا نزانت کہ ہر یکے بے درور ءُ بے مٹ ایں، بزاں یونیک انت۔ بلے اے نزانت کہ آئی ءِ جیڑگ، مارگ، سوچگ، جذبات ءُ ہیال ءُ لیکہ ہم بے مٹ، یعنی میچ لیس انت۔ تو چے جیڑگا ئے، چے مارگا ئے، اے الم نہ انت کہ ہر یکے ہمے پروسیس ءِ تہا گوزگا بہ بیت یا الم ءَ بہ گوزیت۔ پرچا کہ ہر یکے وتی ہیال ءُ لیکہ، وتی درشانداب انت۔ جہاں تک منی ہیال انت، بازیں جاگہ مردم نگدکاری ءُ کریٹیسزم اے واسطہ کننت کہ اے سمجھاں کہ مردم مئے وڑا بہ بنت، مئے وڑا بہ سوچنت، مئے وڑا بہ جیڑنت ءُ ہما وڑا کہ ما کنگا ایں، ہما وڑا بہ کننت۔ بلے نا کہ گوستانک ءَ اے وڑ بیتا ءُ نا کہ دیما بیت کنت، پرچا کہ ہر یکے چہ دومی ءَ چٹ جتا انت، یک چیزے ءَ نہ، ہر چیز ءَ جتا انت۔ من من وہدے مردمانی اے گپ ءُ تراناں گنداں یا اشکناں، گڑا جیڑاں کہ مردم گنگ